هن سال ته عيد مزي جي ڪونه ٿي نه. ماڻهو ئي ڪونهي، نه ٻڪر نه ڍڳو ڪو ڪا شيء ڪونه، قرباني مزي جي مزو ئي ڪونهي قرباني ۾ مگي ڏسڻ ڪجهه ڪونه مزو ڪونهي. هاڻي ڏاڙهيء سان مڙس ٻيو ڪم ڌنڌو آهيو ڪونه، ها نڪرندا وڃي گوشت پنندا، ٻيو ڪم ئي ڪونهي نه. ڪير ٿو گوشت پني بابا، اسين عيد جو ٻڪرن جي مڙئي ڳالهيون پيا ڪريون، اسين هي ڏاڙهيء سان مڙس هي ڪپڙا هتي معنيٰ ڪو پار ۾ بيٺل ماڻهو نه ڏسو، گوشت پنڻ ٿا وڃن هيڏانهن ٿا هوڏانهن ٿا وڃن، اسان جا ٻيا ڪم آهن ئي ڪونه، اسان جي ليول آهي ئي ڪونه، اسان جا واسطا آهن ئي ڪونه، اسان کي ماڻهو سڃاڻين ئي ڪونه ٿا. جيڪو اچي بس ٻه ڳالهيون ٻڌائي هلي گوشت پنڻ سڄي گوشت جو پوء ٻيو اسان کي ڪم ڌنڌو ڪونهي يا انسان آهيون ٻيو ڪم به آهي اسان کي ڪم ڌنڌا ٻيا به آهن گهرن جا ڪم ٻيا پرسنلي ڪم آهن سڄي گوشت جي پويان هونداسين عيد جا 3 ڏينهن ته گوشت هوندو آهي ڪهڙو سڄي زندگي گوشت هوندو آهي ٻه ڳالهيون روز جا ٻڌائي وڃي هتي گرڪ ٿي ٽر ته هل. جتي ٻڌو ٿا اتي پڄو وڃو. جهڙو هن قرباني ڪئي هن کان گوشت وٺڻ آيا آهيون خدا جي ڪا مار پئس. ڪير هو ڪير هو هي. سائين الاء ڪير هو ٻيلي اچي ٿيلهي وٺي. تو به مونکي خوار پيو ڪرائين پيو ٿيلهي وڃي پاڻ وٺ تون مونکي ٿيلهي ڏيئي ڇڏين. اڙي يار ڇڏ ٿيلهي کي ڳالهه ٻڌ پاڻ هلي ٿا گڏ ويون جيڪي ڏيڻ هوندو پاڻي گهر اچي ويندو يار صحيح ڳالهه آهي جيڪو توکي بيعزتي ڪريو وڃي يار پنهنجي به ڪا ليول آهي يار بس ڪونه ٿا هلون گوشت پرڻ جنهن کي ڏيڻ پاڻي گهر اچي ويندو. ڊيلي ههڙين ههڙين جون ٻه ڳالهيون ٿو ٻڌڻيون.